پکو شهر کي يو سي جو درجو ڏيارڻ لاء شهرين پاران علامتي بک هڙتال ڪئي وئي. نوجوان اتحاد جي اڳواڻن امجد پنهور، وقار تيوڻي، علي ظفر، انيس سومري ۽ ٻين پريس ڪلب اڳيان پهچي هٿن ۾ پلي ڪارڊ کڻي علامتي بک هڙتال ڪئي. ان موقعي تي اڳواڻن ميڊيا کي ٻڌايو ته پکو شهر قمبر ضلعي جو مرڪزي شهر آهي جنهن کي ڪيترائي ڳوٺ ملن ٿا. هتان جي آبادي 10,000 کان به مٿي آهي پر افسوس جو شهر کي يو سي جو درجو نٿو ڏنو وڃي. پکو جيڪو آهي 10,000 آبادي جيڪا آهي ته ديهه جيڪو آهي آبادي رکندڙ ديهه آهي. ان کي جيڪي مختلف هن علائقي جا جيڪي ڳوٺ آهن اهي وس وس ۾ آهن انهن هنن احتجاج جو مقصد اصل اهو ئي آهي ته هن کي يو سي جو درجو ڏنو وڃي. مين پوائنٽ تي سٺو شهر آهي 50 60 ڳوٺ اٿس هر ڪو هتي ئي اچي ٿو شهر ان کي يونين ڪائونسل جو درجو اتي ٿا ڏين جاٿي ڪا شيء ئي ڪانهي ڪا شيء اتي آهي ئي نه آبڙي ۾ ڇا آهي جو اتي ٿا ڏين. هي پکي ۾ ڏين نه. پکو ڏسو تان ڪيڏو وڏو شهر آ الائي ڪيترا ڳوٺ هن سان اٽيچ هن اسان کي ڪا به سهولت نه آهي نه گهٽيون هن نه اسپتال آ سرڪاري اسان کي ايترو نامحروم ڇو رکيو اٿن ڇو اسان سان ايترو ظلم ڪيو اٿن برائي مهرباني اسان کي يو سي جو درجو ڏنو وڃي. اسان کي تقريبن پنجن ستن ڏهن سالن کان وٺي نظر انداز آهيون اسان جي شهر جي گهٽ ۾ گهٽ 10,000 آبادي آهي ۽ اسان جو شهر ئي سينٽر تي آهي هن جي آس پاس تقريبن ڏهه 12 ڳوٺ آهن جيڪي اسان کي ڪا به سھولت ڪونھي جيئن اسان کي سرڪاري اسپتال ڪونھي ڪا سرڪاري اسڪول ڪونھي ڪو ھتي انگريزي جيڪو اسان کي پڙھڻ لاء اسان کي تڪليف آ بلڪل. سياسي ڪجهه مسئلن جي ڪري اسان جي پکي شهر کي نظر انداز ڪيو ٿو وڃي اسان وڌيڪ M P A Sardar Ahmed Chandio کي اپيل ٿا ڪيون ته اسان جي پکي شهر کي هن اليڪشن ۾ يونين ڪائونسل جو درجو ڏنو وڃي ٻي صورت ۾ احتجاج جو دائرو وڌايو ويندو. اڳواڻن چونڊيل نمائندن کي چتاء ڏيندي چيو ته پکو شهر کي يو سي جو درجو ڏياري جائز بنيادي مسئلا حل ڪري پيدا ٿيل بيچيني ختم ڪئي وڃي ٻي صورت ۾ علامتي بک هڙتال جو سلسلو جاري رکيو ويندو. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي web site Awami Awaz dot P K.